بسم الله الرحمن الرحيم. لقد صدق الله رسوله الرؤيا بالحق. سردل چوا بکن صبر و قرار. هات گرتن سرمه دری وصلته. مام دنابه درد حسرته. ما والسلام السلام والسلام. ایشان ظالم بیش احمد نه رسول خدا. هر گفتنی ویل برد لی من وکیا تو مرجانه. لا اله الا الله محمد رسول الله. بلکی جوێ دەورا پێشیا سەعادەتێ خراپترە گەلی مسلمانە. ئەم ژی ڤێگا دەورا وسا دەورا عینەوەکە پێشیا ئیسلامێ پێشاک و پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام هاتی ئەم دەورەکە وسا تاری دەنێ. لێ ئەما ڕۆنایە محەممەد ڕۆنایە ئیسلامێ ژوێ عەسرێ سەعادەتێ تیرش دەوێ زەمانی بێ زەمانێک و ئەم دناو دەنە گەلی مسلمانە. سەلات وەسەلام شاند کی ئەو عەسرا تاری ئەو عەسرا نەباش ڤێگا بە نورا محەممەد بە نورا بە ئەشقا محەممەد ڕۆنیدا حتا وی زەمانی ئەو نورینە ئەو نوراوی دەوام کرد ئەو ئەشقاوی دەوام کرد وێ حتا قیامەتێ ئەو ڕۆنایا گود وێ عەسرێ دەرکەت ئینشاءالله تعالی ئەوێ دەوام بکە. من المصطفى كان مشترك رضا محمد مصطفى محمد مصطفى كان محمد مصطفى كان مشترك رضا محمد مصطفى. الحمد لله رب العالمين إلى روح سيد المرسلين جميع الشهداء والصالحين وجماعة الحاضرين. الفاتحة. Her tarafta böyle bu şekilde etkinliklerimiz devam eder. Yani anlatılmaz yaşanır öyle diyelim abim ya. İnşallah her tarafta bu şekilde etkinliklerimiz devam eder. Birlik beraberlik olur. Kardeşlik duygularının coşması için güzel bir vesile kaynaşmak için gayet güzel yani hoş, hoş bir şey. Got derkevna Müslümaniyê ser Müslümaniyê bigerin. Em jî ji kêfa difirin ama em erdê nagê ji kêfa. Dewra me dewra neqenciyê diçû, dewra derewa diçû, dewra berberiyê diçû. Dewra neqenciyê diçû. Ji îro pê ve wexta got çêd bin ev tişt çêd bin ev tişt nebûn. Piştî got çê bûna elhamdê Xwedê çoş kir daha em bê Xwedayê xwe daha bêtir nas dikin, em pêxemberê xwe daha bêtir nas dikin, em Qur'ana xwe daha bêtir nas dikin. Elhamdê Xwedê çoş kir.